የሳራ መሞቷን ዛሬ ብታወቅ ማለት ነው። አድናኑ ስልኩን ወስደውታል ለሚራ። ከዛም ወደ ፖሊስ ነው ያስረከበው። ፖሊስ ደግሞ ሲመረመረው የሁሉ ጉዱም ይወጣል። ሰላም ሰላም ናይ ዙፋን ናርዲ ተኸታተልቲ ዝኾንኩም كما ياللهم أنا إجابة مسكن سلام يتصبح الله أمزانا سلام زلهم وسلام كتلو لينا كل جزء من تأيو إيش بقاري لما أنتم كنتم لهم كل جزء حجالكم زمت لكونا حجالكم مت ياللهم قدمي على لايك شير سبسكرايب نقولكم بس كل كبرات تملكتنا فيديو نمحتار زأكل نافتا فيديو خبلكم بليز لايك برو لايك هدرجو لما أنتي سارة ناي سارة نسارة نقبرة خلاه رابيل زقرز التوب فيديو نيرو تبع يسمس ميرا خر إيه كنقر إيه نعدنان إننا بلتن رابيل كعنو عيت نقيا نخي إذا منا تخاتعود حرمات أخوان سميعهم أدنان نايمن فيديو يوسكي جار إني إلوا ولا حنت إلو ربيع الفريح مالتيو صغبة للسخاء عيس الزارب أفكا حزر لي السخن قرني نايمن فيديو مش بلا نانا زخانة نقر كريا إلا تس ربيع الكع فريح نو خيتر إيو إبلي كله خيتر إيو خيتر تحزني مالت بقى فريح وش بتعم تربشو نايم فيديو انت ولوت أدنان كع ولا حنتي بلو ميرا خان عنا نجزء أبجزء مو أبجزء مسمى هكر إلى تو حراي تليفوني كم إلى أدنى ناب خلاص ملس مسؤولة ربي المولي أوزيو تاريخي قتلكي نعخس قتلكي دحر سارة خس عبكي إلوا أنا نقرأ ترى حاولت تمصت اللي كابيني مختلفة نقرأ قليلته السخ عنينا نو أنا بدخل جزء أو قلنا خي مسخي كبخ في الليل بجخي لك خيتر إيو مراييني فكريني مارجة لما لمسولا سخ عبد عمس لا تفكرون ربيل بل مسأني نافجزات المتخاني أي منم أير يعني يتزي متخادم كرئيه حتى تحاري إيش تباهي لهم كيران سنة جزء أدنى نقع تليفون حيز خيد براسي وجزاءته أدناني دسابيل دو رأيهم مزج زي كتبق قال مليلاته أوكي طبق أيوه دس بحالي قليل وانسوني كفل بنا خف شاخص تيكا شاخف الحلقة ميجو خقرب بنا خقرب قليلاته نو منم أي ستي منم أي ويل يعني تازويل كيا فيديوس أبي لها بي أسايين أريني إلوا نو مخفل بمو مجمرة كف بمو المجمرة قليلاته نو خف كبلا يدلني خيدي بتش أريني إلوا كرئيك أجل ملنا ولت أنا نحب سبرت أتحفتي آرئي إني أزبلك زلوا خال ولا حنتي كتقولي زلك نجر يلا إلوا السادة ما أدناني إني فكر معاري ولا لاي أنا كيف تكعي أنا سي نوركو بعلت بيت كاندي ناتي معاري نسلا زفتو كان زفكرة كان أو جزا خاء بقى بزخونا زي كونتاتنا تفلالي نمبر فتيكم كون تحريخ عسن زازي تربح قولوا له أكل قال ما كم حصر سويت أرفض أنا اختطلقوا معتهم سب إنه تخبر اللوه أي تتعرفي ميرا أي يعني لهنا مس أخذت نبر يفتحون مس هيك تنبر يزد اللي إلاس أقولات أنت هيدا خنت جبرة أفلب أشياء تأيد بهالمول قومني روست كفت عبلا لو زمت أتوه موت زربا قد يفونا أخأتك يترجمج ميرا يترجمج دحر الصخ عني حق حيش دنزز كويل دي مجمرة دنزز له أفلبه تي ملاقو مسفتحات قلمله دحرقن كل نجاس لازتر أيان سلستوسط أنسحب بلو أججوا بلو تردان خبزير خنعك تسحتني له أججوا بلو هابي نعتبر أريني له أيرن أنا كم سخا صبوا لا يفكح الفدليل إيه سوي كامر كتوقعني ليكون كوني أيرن بالله أيرن يبلي سجمرنا من الفيديو بدي فلت قال فلت كيد جزخ إلى تسخع أنا دي دام عليتي أنا نكعني وديلو بالاختر إن أخي هذا تحب ياد اللي 5 فيديو أنت زي وقت ياس أدنى نايكون كونيلو أحد قبيلو واتا تليفون أحد يقوى خيرو عبيدا سلكي لعبيدا تشريه بكني إلوا
ከይዱ ገዛ ወሲዱ ገዛ ኣትዩ ድሓር ንሮቤል ደው ኢላ ስልከይ ወሲድዎ ቴሌፎን ወሲድዎ ደው ኢላ ኣይኮነትን ብእግሩ ከይድዋ ቴሌፎን ወሲድዎ ገለ መሌላ ክንደይ ተዛሪባ ሰምዓይ ረኸበትን ሮቤል ከዓ ወይኒ ሎሞ ዓንቲ ጉድና ፈሊሑ ሎሞ ዓንቲ ኢድና ዝሃብና ሎሞ ኢና ዝተቐተልና ኣንተ ሓሳዊት ባዕልኺ ሂብ ከርእይኽዮ ምሽ ከርእየክ ንዓቐትለክ ሪእያ ትብል ቃል ካብ ኣድናን ምስ ዝሰምዕ ስኻ ምሳይ ኣፍታ ጉልጓታ ኣትኡ ገለ ኢልዋ ኣታሓወይ ብሽምካ ይምሕል ኣለኹ ወሲዱኒ ኣሕዲጉ ወሲድዋ እምበራነ ዝፈልጦ ተኣምር የብለይኒ ብሓይሊ ወሲድዋ ገለ ኢላቶ ኣብ ገዛ ከይድኻ ሮቤል ከዓ ነይኒ ሉሃናየ ይኒ ማር ኣነ ሓደ ነገር ክብለኪ ይደሎ እሞ ስኻ ዓስገጥ ትኻድእኒ ኢልዋ ታኽትብል እንተ ሓሳዊ ኩሉ ግዜ ትሕሱ ኩሉ ግዜ ኢኻ ተላኽዕ እምበይ ጥዑይ ቃላት እሞ ደይብልኻ ንስኻ መላኽዕ እንዲኻ ኢላ መፀረፈቶ ጠነብልዮ ግን በዘጋጣሚ ክትፈልጥ ዘለኪ ግን እቲ ፖሊስ ዓርካ ኣድናን እምበር ፖሊስ ኣይኮነን ስኢልኪ ጅለይ ትኾነ ገለ ኢልዋ ምን ኢልካ ኢላቶ ይፈልጥ ፅቡቅ ጌረ ይፈልጥ ስኢልክ እስኺ ግን ኣብዚ ሕሰብ ዘይሕሰብ ከዓ ሰይትሕሰብ እንታይ እዚ ገለ መሌሉ እስኻ ኣትህብ ዓቢልዋስ ኣጋጣሚ ብድሕሪት ከዓ ኣድናን መፂሉ ኣንተ ሓሳዊ ትንበል ሓሳዊ ስቕበል ኣብዘይ ምልከተካ ይትእተይሉ ለሃናየ ይቅርታ በቃ ድሓን ይቅርታ ዝያዳይ ኩሉ ነገር ድሓር ቀሲልና ተረጋጊና ህድኢልና ክንሪኦ እና ክንፈትሖ ኢና ድማ እስኺ ብዝኾነ ዘይኮነን ኣይትጨነቂ ድሓን ካባይ ከዓ ወላ ሓንቲ ክሕባእ ዝኽእል ምስጢር የለን ቀሲለ ተረጋጊየ ባዕለይ ክነግረኪ እየ ምስ በላ በቃ ሓፍተይ ሎሚ ፀባሕ ይረኽባ ኢለ ከምዚ ኢለ እናተጨነቅኩስ ኣድናን እዚ ጌርካኒ ኢላ ክትነብዕ ኢላ ንባዓትክ ክረአ ይደለን ንባዓትክስ ክሪአንስ ኣይደለን እየ ባዕለይ ክነብዓልኪ ገለ ኢለ ሕቑፍ ኣቢለ ወሰኻ ዓሺ ኢላታ የኔ መቐረት ድሕሪኡ ሮቤል ክሽዑ ሕረር ዕምዶኽ ኢሉ ደኽኮ እዩ እሰይ እንቋዓዊ ማለት ሓሳዊ ሰብሲ ተፈሽሉ ክተርፍ ኣለዎ እምበር ሓሳዊ ኣብ መንጎ ከኣቲ ከፍሽለካ የብሉን ባህሊት እየ ኣነ ድሕሪኡ ሚራና ሮቤል እንታይ ኢና ክንገብር ዘለና ሕጂ ንማኸር እሞ ገለ ንግበር ተባሂሎም ገለ መለ በቃ ቴሌፎን ፖሊስ ተሂብዋ ተዋሪድና ባዕልና ኢና ጉድጓድና ንፍሕር ዘለና ቅድሚ ምሃባ ገለ ክንፍሕር ኣለና ቅድሚ ምሃቡ ተባሂሎም እሺ ተባሂሎም ሚራ ኣትያ ቴሌፎን ኢላቶ ኣድናን ከዓ እምበለ ኢልዋ ድሕሪኡ ሮቤል ከዓ ካራ ኣልሾ ክሽነ ከይዱ በዛ ካራ እዚኣ ቁርፅ ከብል ኣለኒ ንሉሃና ድሕሪኡ ንኣኣ ክብል እታ ቴሌፎን ክህበና ኢሉ ተሰላሲፉ የተረገመ ሮቤል ከዓ ርጉም ዝኾነ ወዲ እንደይ ከፍ እዩ ብኻልእ ቢልያስ ካብ ንራኸብ ሰናይ ቅድሚያት ጋይስ